تون ان دهشتگردن کي چئلينج ڪرين اي وڏيرا نه تون ميدان ۾ هجين. ميدان ۾ ڪير هوندو آهي؟ جڏهن هنن سنڌ جي ورهاڱي جي ڳالهه ڪئي، سنڌ جي تقسيم جي ڳالهه ڪيون، سنڌ کي ٻه اڌ ڪرڻ جي ڳالهه ڪيائون، تڏهن ڪٿي هئا سنڌي وڏيرا؟ هي جيڪي فوٽو پيا ڪڍرائين، هي جيڪي سنڌي وڏيرا روز بيان ٿا ڏين، ڪو چئي ٿو اسڪول ڪونه ٿا هلن، ڪو چئي ٿو روڊ ٺاهيندس. هي اويس مظفر ٽپي صاحب ڪٿي هو جڏهن سنڌ جي وراثت جي ڳالهه پئي ٿي؟ هي روز هينئر 50 گاڏيون کڻي سنڌ جي رستن تي گشت پيا ڪن. مون کي چون ٿا، مون کي چيو اٿن ته اياز لطيف پليجا توکي ايم ڪيو ايم ۽ اويس مظفر ٽپيء کان زندگيء جو خطرو آهي. آئون چوان ٿو اويس مظفر ٽپي ۽ ايم ڪيو ايم هزارين اياز پليجا مري ويندا، 5 ڪروڙ سنڌي 5 لک ٻيا اياز پليجا پيدا ڪندا. جڏهن سنڌ جي وراثت جي ڳالهه ڪيو ٿا. تڏهن ڪٿي آهن وزير؟ تڏهن ڪٿي آهن امير؟ تڏهن ڪٿي آهن ايم اين اي؟ تڏهن ڪٿي آهن ايم پي اي؟ ڪٿي تڏهن تڏهن ڪٿي آهن جهادي تنظيمون؟ قرباني جون کلون گڏ ڪندڙ ڪٿي آهن؟ ڀتا خور ڪٿي آهن جيڪي يونيورسٽيون بند ڪرائيندا آهن، جيڪي پوائنٽ بسون اغوا ڪندا آهن، اهي ڏوهاري ۽ اغوا براء تاوان وارا نام نهاد ڀتا خور قوم پرست ڪٿي آهن؟ اهي جمهوريت جا دعويدار ڪٿي آهن؟ اهي سنڌ جي شهيدن جي نالن ۾ پنهنجي گروپ نالو شهيداڻي گهمندڙ ڪٿي آهن؟ اوڏي مهل اهي ڪٿي آهن؟ ڪٿي آهن پيپلا؟ ڪٿي آهن وزير؟ ڪٿي آ ٽپي؟ ڪٿي آ بلاول ڀٽو؟ جڏهن ڪراچي جي رستن تي سنڌ جي ورهاڱي جي ڳالهه ڪئي ٿي وڃي، تڏهن مٿي سان ڪفن ٻڌي هي سنڌياڻي تحريڪ ميدان ۾ لهندي آهي، هي عوامي تحريڪ ميدان ۾ لهندي آهي. جڏهن سنڌ جي سودي جو وقت ايندو آهي ۽ ان سودي کي ٽوڙڻو هوندو آهي، تڏهن گوليون اهي کائيندا آهن، جيڪي ڪٽي کائڻ مهل گم هوندا آهن. جيڪي ڪٽي کائڻ مهل نه هوندا آهن، جيڪي پارليامينٽن ۾ ڪونه هوندا آهن، جيڪي اقتدار جي ايوانن ۾ نه هوندا آهن، جيڪي وڏين گاڏين ۾ ويهي ايوان صدر ۽ ايوان وزيراعظم ۾ حلف نه کڻندا آهن، جيڪي گورنر هائوسز ۾ نه هوندا آهن. جيڪي بيوروڪريٽس جون بدليون ڪونه ڪرائي سگهندا آهن، اهي هوندا آهن ۽ پوء سنڌ به انهن کي ياد ڪندي آهي. ازل جي آرسيء مان تون غزالا ائين نهارين ٿي. ازل جي آرسيء مان تون غزالا ائين نهارين ٿي. محبت سنڌ ريليء کي اڃا تائين تون سارين ٿي. ازل جي آرسيء مان تون غزالا ائين نهارين ٿي، محبت سنڌ ريليء کي اڃا تائين تون سارين ٿي، محبت سنڌ ريليء تان تو گهوري جند هئي پنهنجي، ڪري قربان پنهنجو پاڻ هي ثابت ڪيو آ تو، جڏهن به سنڌ ڌرتيء تي وڌو پنجوڙ ڪنهن ڌاري وراثت جي ڪئي دعويٰ، جڏهن ڪو غير ۽ غاصب لٽيرو ماء ڌرتيء کي وکر بازار جو سمجهي هٺيء تي وات ڏي ڏيندو ته ڌرتيء ماء جون ڄايون ڪئي ماريون ۽ ٻاگهيون به ٻڌي سر سان ڪفن ڏينديون. امڙ جي ٿڃ جي خاطر، امڙ جي ٿڃ جي خاطر جڏهن نڪتيون گهران هي نياڻيون، لهوء جون چادرون ويڙهي جڏهن نڪتيون هي سنڌياڻيون، کڻي پو ڳاٽ ڪارونجهر سلامي سنڌ کي ڏيندو، غزالا تنهنجي قرباني ازل جي گونج ٿي پوندي. اها غزالا بتول صديقي، اهو ستار انڙ، اهو شبير بليدي. اهو اعجاز بلوچ، اهو سرور بلوچ، اهو شهادت جروار، اهو عاشق جوڻيجو جيڪو تعليم لاء وڙهيو، اها ممتاز نظاماڻي جيڪا لانگ مارچن ۾ پنڌ هلندي رهي، اهو حڪيم هاليپوٽو، اهو لطيف بلوچ، اهو قاضي غفار، اهو ٻارهين مئي تي چئلينجز کي للڪار ڪندڙ نواز ڪنڊراڻي، اهو امان الله ٻپڙ، اهو لکمير ڏاهري. چوندا آهن نه. مون سان ويهندا آهن. اڳي هاڻي مڙئي ٻولي مٽائيندن. اڳي مون سان ويهندا هئا پيپلز پارٽي جا ڀائر، چوندا ها آپ تو ايڪ ڪائونسلر ڪي سيٽ نهين جيت سڪتي. پوء وري هينئر ڪوڙي ڌانڌلي ڪري اسان جا 17 18 هزار ووٽ ڏيکاريائون. هاڻي خبر آهي ته 17 18 هزار ووٽ جيڪي ڪوڙا ڏيکاريا اٿن، جيڪي 25 30 هزار هئا، انهن 17 18 هزارن تي به پوء 36 40 ڪائونسلر کڄي ويندا ٿورا چار چار پنج پنج سو ووٽن وارا. هاڻي وري ڳالهه مٽائي چوندا آهن آپ ڪو سنڌ ڪي لوگ نهين چنتي. هو سمجهن ٿا ته اهو اسان لاء ڪو مهڻو آهي. هو اسان کي پنهنجي پر ۾ ميار ٿا ڏين. اوهان کي ووٽ ڪونه مليو آهي اوهين ڳالهايو ڪونه ٿا. ڇو ٿا ڳالهايو؟ بابا اهو مهڻو ڪونهي. اهو اسان لاء مرڪ آهي. اهو اسان لاء اعزاز آهي. ڪنهن ٻچي کي چئجي ته تنهنجي ماء ته توکي ڀانئي ڪانه ٿي، تون پوء به سڄي رات ماء جي سرهانديء گلاس پاڻيء جو کنيو بيٺو آهين. اهو ان پٽ لاء اعزاز آهي ته ان کي ڪجهه ملي نه ملي، هو ميدان جنگ ۾ آهي. اسان لاء ته اعزاز آهي ته غداري توهان جي قسمت ۾ لکيل آهي ۽ شهادت اسان جي نصيب ۾، وزارت توهان جي لاء آهي ۽ قوم جو وقار اسان جي مان ۾ آهي ۽ جوتا ۽ توا توهان جي نصيب ۾ آهن ۽ هار ۽ اجرڪون اسان جي قسمت ۾ آهن. بيٺا هجو ميدان ۾. اڳي اليڪشنون ٿينديون هيون، 60,000 ووٽ پيپلز پارٽي، سامهون وارو سارا 3000. هاڻي سنڌ جي هر تڪ تي پيپلز پارٽي ڌانڌلي جا 15,000 اضافي ووٽ وجهائڻ کان پوء به 19,000 ته سامهون وارو 17,000. پيپلز پارٽي 20,000 ڌانڌلي جا ووٽ وجهي 21,000 ته سامهون وارو 20,000. ۽ سڄي پاڪستان ۾ ٽن صوبن مان گم ٿي ويو. اهو ڪارنامو ڪيو آهي نه توهان. ۽ توهان اليڪشن کٽي سنڌ کي ڇا ڏنو آهي؟ سنڌين کي توهان فقير پيا بنايو. توهان جي ڪوشش آهي ته سنڌين کي هن عظيم 6000 سالا وطن کي پينن جي زمين بنايون، فقيرن جي زمين بنايون. بينظير انڪم سپورٽ پروگرام 2000 جو ڪارڊ 5000 ماڻهو گهڙندو وڃي. وطن ڪارڊ ڪلهه هڪڙي دوست ٻڌايو چيائون بئنڪ جي لائين ۾ بيٺو هئس اوچتو چيو هٽو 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 اسان مشين تان پئسا پئي ڪڍرايا اوچتو هڪڙو همراهه لينڊ ڪروزر مان اچي لٿو ڌڪا وڪا ڏنائون اسان جو وڏيرو اڳيان مچي وڃي. همراهه ويو اچان.